ساز دینار چھ ساری کٲم مطلب ام دوپ ژٕ ونتہٕ مےٚ ییٚتہِ چانہِ کھۄتہٕ اصل مکان چھُ ہُمِس ییٚمِس تِم ٲسۍ سٲری کران قۭمت اکُے ساس دینار ژٕ کِتھ کٔنۍ چھُکھ ونان زٕ ساس دینار بیٚیہِ اوس غٲر مسلم مسلمانو دیانا تھٲیزیو یہِ اوس غٲر مسلم دوٚپنس ہے ژےٚ چھے پتہ بہٕ کیٛازِ چھُس یہِ اکھ ساس دینار اتھ ڈبٕل کران قۭمتھ دوٚپنس کیٛازِ دوٚپنس مےٚ چھُ ہمساے عبداللہ ابن مبارک عبداللہ ابن مبارک اوس مسلمان غٲر مسلم ٲسۍ پنٕنہِ پراپرٹی دۄگنہٕ قۭمتھ ونان او موٗجوٗب اسہِ لرِ چھُ ہمساے اللہ اسہِ لرِ چھُ مسلمان ہمساے پتہٕ اوس یِہنٛزِ پراپرٹی دۄگنہٕ قۭمتھ گژھان دۄگنہٕ توے فرمو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کیاہ شوٗب تہنٛدِس ایمانس کِہینۍ شوٗب چھس نہٕ ییٚمہِ سُنٛد ہمساے أمِس نِش بد امنی ہُنٛد شِکار آسہِ تٔمۍ سٕنٛدِس ایمانس کوٚر نفی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کِہینۍ چھُکھ نہٕ مومن الله وبركاته الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدني علما سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم ألا فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار قال الله تعالى في الكلام المجيد فأعوذ بالله من الشيطان الرجيم اتل ما أوحي إليك من الكتاب وأقيم الصلاة
الصلاة تنهى عن الفحشاء والمنكر ولذكر الله أكبر والله يعلم ما تصنعون اللهم اجعل القرآن لزيم ربي قلوبنا ونور أبصارنا وشفاء صدورنا وجلاء أحزاننا وذهاب همومنا وغمومنا اللهم اغفر لكافة المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات برحمتك يا أرحم الراحمين اللهم اشف مرضانا ومرضى المسلمين اللهم اشف مرضانا ومرضى الحاضرين اللهم اشف مرضانا ومرضى السائلين اللهم إنا نعوذ بك من جهد البلاء ودرك الشقاء وسوء القضاء وشماتة الأعداء اللهم إنا نعوذ بك من فتنة الدنيا والآخرة اللهم إنا نعوذ بك من شر فتنة المحيا والممات اللهم إنا نعوذ بك من كل شر في الدنيا والآخرة اللهم استر عيوبنا في الدنيا والآخرة وفزنا وفز حالنا وفز عيالنا وأولادنا أنت خير الحافظين ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار وقنا شر ما قضيت يا عزيز يا غفار ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين ربنا تقبل منا إنك أنت السميع العليم أركان الإسلام أندر شأسي أخركن سغي نماز الله تعالى شو پنس مقدس كلام اسمنز پنی كتاب اندر يس نزل کرن محمد الرسول الله صلى الله عليه وسلم ات كتاب اندر چھو سورة عنكبوت اندر بيان فرماوان تُوِي پَرِيوِي مِيَنْ كِتَاب اُتُلُ مَا اُوْحِيَ إِلَيْكَ مِنَ الْكِتَاب يَسْتَحِ پِتْ نَجِلْ گَئِ اَيْ پَيْغَمْبَرِي كِتَاب يَا پَرِيو تُوِي مَگر سُوِي چُوچُو قُرَانِ مُجِيد پَرْنَ پَتْ كَيَا شَ اللَّهَ تَلَىٰ قَرَانْ بَيَانْ وَأَقِمِ الصَّلَا نِمَازَ سَجَوْ قَيِمْ ات نماز ہند قائم تھونا سجود اخ پروگرام اللہ تعالی چونکہ یہ آیت سے سجد سود ات چیچن انڈیریکٹن چی ڈیریکٹ کران سنس موضوع سے ٹچ یوزن رکن چو نماز اور تعمیر معاشرہ چھنا موضوع بوزو نا پتمہ جمعہ دو آیت ریو پہ وہیں بوزو تو انشاءاللہ یوسی یونیور جمعہ چھنا یہ آس ماہ رمضانس مز آس نا روزن ہندس حالت مز تھی وجو روز تو تعمیر معاشرہ نماز تو تعمیر معاشرہ سو تعلق کیا ات آیتس رب ات آیے مبارکس مز کران بیان وقیم الصلاۃ نماز تھو قائم ان الصلاۃ تنہا عن الفحشاء والمنکر تکیازی یہ سے نماز سو تربیت یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یم نبر کن منکرات لوک کران یہ تم کچھ دوا یہ آیت نا اس سارنی پتہ یہ نماز کت پا رکائے اس منکرات نش نبر کن اچھ پران یہ تھسی نماز بہت اوتر پتمہ جمعہ عرض کران یہ نماز پوری تربیت اکین چھنا یہ کاما سمجھ ظہر یہ عبادت مز ات نبر کڑان عبادت ازتھی ات اندر چھ مگر سیت تربیت تہ تھی وچو گوڈنچ تربیت اس عقائدن ہز عقائدن اصلاحچ تربیت اچھا اللہ تعالیٰ برٹ کن کھڑا گسان قبلس کن بت کرت امہ پتہ چھنہ کہین نشان بوٹ کچھ مچھ اچھ ڈائریکٹ اللہ تعالیٰ ہسی کران اللہ اکبر چیوت نموئی چھ ساری خود بوڑ
يشو مسجد من توحيد كيلان عقائد او پر شروع مگر مسلمانانا ونه سوري يجو مسجد من چونا فرض نماز قد يتشايس سوري يجو مسجد من توحيد كيلان ام پچي ونان قرآن مجيد جو پران مگر یہ ربن ونسنا یہ نبیان حچنو دونس تی پر جي سورة فاتحة شنا پران إياك نعبد وإياك نستعين شو عقائد الإصلاح تربية كيف نماز مز چلانا جيوت شو بعبادت جيوت شو بمدد منغن ايمان ربا اين پتن شو ايت سورة مباركة سمس كي يچو سو يسيوز واتهاي يچو سو يس انامات دي يچو سو ذات يميس اس منگ تكو يچو سو ذات يس اس دي تي يچ عقائد الاصلاح ايم بدن وچو تي پدمي جمعه تو اي ميشن تي مكات ريپيت كرني مگر موضوع اس من چو كون كون سات يوان امام چن اج بناوان ام سن چ پيت كين كران اقتداء صفن من وچو يوس يتت آو مسجد من وينك سوش بيهوان تتي جتت جاي ميلي شنز بيهوان وچو اسلام وچو نماز كيا چاست معاشرس خطر اخ مسیج ديوان يمي محلق تو يمي گاموك زوت آو يمي علاقوك زوت يمي سٹیٹ و قام مسلمان سٹیٹ و زوت ياو تم ساتا يمي ساتا زساب چو گمیت کمپلیٹ امي سکتت چو بيهوان تريمي سافس اگر گوڈنیک صفس کا نوجوان بیت آسی اش سلی آمد اسلام چھ امس ونان فرمو محمد رسول اللہ اگر ام مسلمان سٹیٹک مسلمان پریزیڈنٹ آو تم سات ز سب چھ کمپلیٹ گمی اور بوٹھ میں صفہ چھ کا نوجوان بیت اور سو یس بن کن چھ پالش کران مسلمان ام چھ یہی کام یت چھ بیت گوڈنیک صفس ونسا ام سٹیٹ مسلمان سٹیٹک زوٹ صدر ام پتہ چھ وچھان گوڈنیک صفہ چھ زیادہ مزور یہ ہے تو یہ تل ہے امس پالش والس مسلمانس تھود اس یہ پالش چھ کران مزور چھ کران نا نبیان فرمون از منع کرے محمد رسول اللہ چھ مسیج یہ چھ مساوات ام پتن بیوٹی صفس من تریم صفس من وچھ مسجد کیا نماز کیا مسیج چھ دیوان ام پتن بیوٹی مسلمان سٹیٹک صدر تریم صفس من امس دچن کن پنن وزیر گچھے امس پسند کھوور کن چھ امس سو تمس اکی اچھ اکی زنگ ون دپ یہ تمس روز یوکن اتن تھون بہ بیاکھ وزیر نبین فرمونس منع کورمے مساوات ام پتن چھ اس وچھان یتت اچھا محلک سو امام کھران امس روپی چھ زیادہ تیز نا يمس دين صلاحيت چھ زیادہ يمس تقوى چھ زیادہ امیک مطلب گئے ربس نیچے ایت قدر قیمت تب پتہ وچھک حقیر نظری کانسی کانسی روپی وول پتہ دب سو نز ہوچھنی کی ہی گشس تقبر اللہ تعالیٰ چھو سوزات خبر دوئی وحری مت ہے سڑکی پیٹ اہز جائی مرادک اللہ تعالیٰ دین تم نشنے جائے یہ چھ نماز یہ چھ تربیت اس کران سارنی مسلمانن آو ون ولیو مسجد مز پریو نماز یتھ یم اکھ کس وچو مگر آوک ون مسجد مز ازو باوزو نماز چھ نہ باوزو یمس نہ نماز وزو اس کری تم شز نماز نہ گو پاک کریت آئیم یم ترا یم سائی مسجد منز پاکیزا ماحول اس منز یہ کہ اس ونی مسجد منز آسان چھ یہ دچن کھور چانان کیا چھ ونان بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ پائی چھین پچک دبان درود چھو نہ پرا مسجد منز اسن چھ سائی بونا شروع کر نبی رحمت سید درود سید پچک سلام کران یم مسلمان ایت بہت چھ آسان یم چھ کران اکھ کے سید ملاقات چھ نس وچھان اکھ کس نس بتس خود چھ ٹھیک میون ہمسائے چھ ٹھیک میون رشتہ دار چھ ٹھیک میون بوئے چھ ٹھیک میون پتر چھ ٹھیک میون مام چھ ٹھیک
اگر مسجد مز اسون نہ کہ لبان نماز مز کن سات کہ مسلمان نبر کن وجوس نہ ڈولی چھ بنیم یون جو نہ البت وچھو اسلام کیا چھو تے درس دیوان دپان چھو پانا سید ون جو یا کس ون جو خبر صحت چھو سی ٹھیک اللہ چھ نماز ہز تربیت اکی جائے سمون ملاقات کرن پاکیزہ ماحول اس مز ما چھو بازار یمس یت کن خوش گشت سہ کہ تت کن گچ یت چھ آمد مسجد مز اچنس لباس خیال تہ تھون لباس تہ کت پٹ تھجو ازو تہ کت پٹ بیجو تہ کت پٹ بے وضو بی کوئی چھ پاکیزہ ماحول اس مز مسلمان مسلمان از بوٹ کن بہ ایم پتن چھ یہ نماز پران مگر نماز نش فارغ گژھنہ برو فرمو محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو سلامتی ہند پیغام دی دچن تی خوبر تی دی سلامتی ہند پیغام کیا مطلب گو نماز نش الگ گژھنہ خاطر چھ حکم تہ کریو سلام چھ نہ چھ اختتام نماز یت فرشتن چھکنا یہ سلام کران تت چھک دچن کن مسلمانن تہ یہ سلام کران تت چھک کھوور کن مسلمانن تہ یہ سلام کران زو جمعہ بونٹ شاید ون مے یہ کتھ مگر مے چھ ات مز اک نقطہ ونن تہ مے کن تھجو تہ پورا دھیان 100% مسجد مز چھ مسلمان مسلمانن ونان کیا چھ گنن السلام علیکم ورحمت اللہ سلامتی تہ پیٹھ بیشنو رب العالمین سنز رحمت کھوبر کن تہ ونان مسلمانن السلام علیکم ورحمت اللہ سلامتی تہ پیٹھ بیشنو رب العالمین سنز رحمت یت یہ دعا چھ یت یہ نماز نش اختتام چھ یت یہ اتباع رسول چھ صلی اللہ علیہ وسلم یت یہ اجر کماؤن خاطر چھ اک رکن نماز ہند اک حصہ اک رکن اک تت چھ بوجھو معاشرہ سی تعلق یہ چھک مسیج دون یمن لوکن یم ژے دچن کن چھ اے لوکو مے نش چھ سلامت کھوور کن ونن لوکو مے نش چھ سلامت یعنی میانہ طرفہ وات ون شر سلامتی ہند پیغام مسجد مز نیرن سلامتی ہند پیغام نماز اندر نیرن دیوان محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ہند نبر کن چھ سلامتی اس تہ واللہ مسجد مز دیوان سلامتی ہند پیغام اک اکس کمہ چیز سلامتی زمانت دیوان چون مال منی سلامت چون عزت منی سلامت چون مال منی چون جان منی سلامت سلامتی ہز مسیج نماز دیوان تعمیر معاشرہ خاطر نبر کن مگر اس چھ پتہ نبر کن کیا ات برعکس اپوزٹ امیک سلامتی ہند اپوزٹ چھ کران بغض عداوت نفرت حسد سان دلن مز مسجد نبر بریت اک اک سند یہ اما علاج دتو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم علاج دتو دبوک نفرت گج دور عداوت گج دور حسد گج دور یہ سوری گج دور سلامی سیتن اگر تو سلام کری واقع کس اشنا حدیث کیا فرمو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم لا تومنو حتی تحابو ایمان چھن مکمل تیتس کالس یتس کالس نہ تو دلن اندر اک اک سن محبت آس نفرت آس نہ کی وین سندس دلس مز عداوت حسد نفرت آس تہند ایمان چھ مکمل نہ ان کان دھوک دیو یہ چھو فرمان محمد الرسول اللہ تہند ایمان چھن مکمل مگر ون دمو دوا اللہ ات بیماری دی دوا محمد الرسول اللہ کیا دی دوا حسد دور کرنک نفرت دور کرنک عداوت دور کرنک دوا دی محمد رسول اللہ فرموک الا خبردار ادلکم الا شیئن اذا فعلتموه تحاببتم یل تی مین احکام مانیو پت کریو تت پیٹ عمل تی گچھ پانوائن محبت تی گچھ نفرت دور حسد دور عداوت دور کہ حس یا رسول اللہ سو کم کس حس فرموک افشو سلام بینکم ونی علماء کیا کور اتھ ترجم تہ چھو نہ جواب دین یہ چھس بہ تہند توجہ پانس کن یہ مے عادت تہ چھو نہ جواب دین جمعہ مگر بہ چھس سوال تہ کران ات کیا کور ات لفظس افشو سلام بینکم ات کور علماء تل کن ترجم سلام پھیلاو یہ مگر پتہ کیا سمجھ اس پنہ زبان مز اس سمجھ پنہ زبان مز نبر کن چھ کرن السلام علیکم ظہر چھ افشو سلام یی
كورنا دا اند اتھ پٹ ام علاو شا سمجھ متس کی مگر نبی چھ گارنٹی دیوان اگر تو افشو سلامہ کریو تائی گچھو محبت نفرت گچھ دور نبل کین بکر تو سوال اگ بدپو اشنا اخ کی سلام کرن چھ نس السلام علیکم می ونی محبت چھ کی نفرت چھ نبل کین سماج اس مزا اخ سس نفرت چھ نا عداوت چھ نا مگر اکیان چھ فرمان محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم محبت نفرت گج دور مگر یہ اس پریکٹیکل عملن وچھن تیل چھن نفرت گسان دور یا ونیو پیغمبر اس کیا ونوت یا ونیو پنس دماغ اس کیا سمجھت ایتس اس کیا سمجھت لفظ اس یا ونو اس پانس نت پرسو نبی رحمت اس کیا ونوت چے دو پتہ گج محبت سلام سے اسے دو ہسمز ہتلج کرانا کہ سلام محبت نو کوئی نہیں وجہ اس مچ ترا اصل فکری اصل چھنہ دین ترمت واللہ فکری یس افشو لفظ نہ افشو سلام اتیل تو عربی ٹرانسلیشن وچھو نہ پتہ وچھو ترجمہ یہ چھ فعل امر امیک تعلق چھ فعل سیت کام سیت افشو اچھ تر شکل بنا کس شکل تر یس افشو سلام سلام نیو تو ول السلام علیکم وٹھ ہلاوی اندر اسو دپن گشنا بون یہ گئی نہ سلام سلام چھ افشو سلام یہ چھ فعل امر یہ چھ فعل سے تعلق اچھ تر شکل اخ شکل گئی زو ہلاوی بطور دعا اس یس اس چھ ہلاوان السلام علیکم یہ بن تیلی دعا یلی دیم چھ یہ شکل اس اخلاص سوچ نہ ٹھیک نہ یہ نہ غیر مسلم تی ونت السلام علیکم من ناس صبح نہ تبس کیا چھ ونان تی چھ تو وچ واٹس اپس پٹ میسج فیس بک اس پٹ ہم چیز تم چھ سلام تی لکھ تم چھ لکھ السلام علیکم یا یہ چھ کم کم لیڈر یم زن غیر مسلم چھ تم چھ سٹیج اس پٹ کھسیت السلام علیکم مسلمان یوز ان بوٹ کین اس تمن اجتماع تمن ونا السلام علیکم تایو مطلب کیا گو اگے شکل گوجنی شکل زبان سے السلام علیکم یبانی تیلی اصل حقیقی دعا یلیت اخلاص آج سوچ کی چوچک دیوان زمانت بیس مسلمانت چوچک میں نی سلامت دل سے چھے حض دیوان یہ زمانت دراما نہیں کیا آگو السلام علیکم پتا چھے بوگز جت پوچھا چھے بچھان دول پتا چھے اندر کی اندبان امیز گوست ناکسان کسی وہاں کارز با سلام میں کیا نا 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 یہ گونے اخلاص آتما چھے زی چیز نگا چھے ہمیس محبت نمبر اک نچی ژے ثواب کرن ونس ای ژے چنیت ات امی یم وہو ثواب ونس تل اخلاص یس انما الاعمال تو اشا پتا اخ اهم شکل کوس یوی گو افشو سلام یس اهم تریم شکل چات سلام سو گو یی سو چھ کمی سونان چون مال چھ منی سلامت زبان اخلاص تی سوت پت گل بیری پٹ ووتک نہ بیری پٹ کان بیری پٹ دپت نہ بکیا چٹس بیرا امی چھ کول بچارس پھیورمت مے کون یی تھوس کھڑا یل چھ یی کام کرت اچھ ونان عملن سلامتی عملن اللہ پریکٹیکل یلی ہو بوائی مسلمان ہمسائی بوائی آونا اور این وشی کول تھمت سود پنیس کن بے تھمت رویت تی سود یوس واو سید گمت لائی بیر تی تھمت اصل پوچ ایمس کیا گو دل اسمس پانے وچو علاج کیا جد محمد رسول اللہ ونیو صحیح ونجو دل اسمس سنجو میں انکات ایمس گیسا محبت کی نفرت محبت یہوی چھ کینس علاج یہوی چھ عداوت اس علاج یہوی چھ نفرت اس علاج یہ چھ نفرت اس علاج کہ اس ہاو یت سلام یم تر شکل چھ ترنوی کرو یہ بن حقیقی سلام یہی مسیح چھ ات مسجد دیوان یہی مسیح چھ اس نماز دیوان السلام علیکم ورحمت اللہ زبان تہ تھو تی اور اخلاص کس بنیاد اس پر تی اور اتھو سچ آسو نہ کنس شر وات نہ وان زیو سچ آسو نہ کنس تکلیف دیوان سلامتی آسن ساری لوک سانی زی سچ سانی ات سچ یہی گئی اصلی سلام مسجد چھ یہ یہ مسجد دیوا مگر افسوس سک مقام ہمسائے کیا میون مول نہ میں سلامت موج نہ اسنی سلامت بوئی نہ اسنی سلامت پتر نہ اسنی سلامت مام نہ اسنی سلامت ماس پوپ نہ اسنی سلامت صحیح چھ اس سگویو من بیا کرشت چھ بہت سندون ہند رشت خاندار نہ خاندارنی نی سلامت خانداری نہ خاندارس نی سلامت اس کے سلام کران مسجد مستلی
بشكوس مسيح دبان السلام عليكم ورحمة الله السلام عليكم سن حالت چي قرآن مجيدا ونيو هن لباس لكم وانتم لباس لهن مردس دبن خاندار نهن چكس لباس خاندار نهن چكس مردس لباس لباس قرن من يجوت من خطاب هندية سمان چه ونان لفظ اقبتی چهز ونان اشمه نکل کن خود بنمز دی کن جایی ونمود مردسا ونن خاندار نی متلق چشکا میس پتی اتا اگر کنشنا ونان پتی کیا گو اسمان سا سوشی دبان سو گو خاندار یشونک اتار جم خاندار مانی تلچو کروڑ پتی آسان لفظ تلچو سو کروڑ اس خاندار تلچو راشتر پتی ملک تلچو سو ملک اس خاندار اچھونی یہ خاندار ترجم پتی گو محافظ تیگو محافظ یعنی حفاظت کرن وول پن خاندارنی مگر مے وچھ تم سات چھ کالج پھٹان یم سات زئی ہفتہ گئی سوشل میڈیا اس کھس نیوز خاندارن مر خاندارن مکس سچ تبری سچ مکتبری سچ یت ونان چھ اسپن نس لینگویج مس یش سن حالت یش سلامتی پتمی جمعہ اس مے آمت پتوس رنگس متعلق مگر آج دک مے گوڑے میسج دپک زدر جور چ سوز مے د اک کوری امت چ کوری زدر جور تم آسانس مالین مت تم چ مسجد سوز مت ات ونجو مولوی صاحبس مے کری دعا مے گسین اولاد مے چ ترین وری اولاد چم نہ یوان کی ون چ ونان وری یچنون بلائی دفا کریت استغفر یکو سلامتی چھ مند چھو اسلام تیس نبی رحمت اسکر صحابن عرض دپن یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ایو ناس احب الیک چکو چھ خوش گسان لکو منس فرموس محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم عائشہ میچی خاندارین پن خوش گسان حضرت عائشہ تو ہی منو بات تمی سوسا کان اولاد کہن بچو سوسا خوش کو سوسا گسان سوئی حضرت عمر سنز کور اس نکاح اس محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم حضرت حفصہ تم سسا کم بچے کہیں اس میں بچے اس کیا گو حضرت زینب بیاق ازواج مطہرات اندر بیاق زوجہ تم سوس نہ بچے تیل یم گھر واج نے کتا زتا نبی رحمت صلی اللہ علیہ وسلم انج می ون تو پتم جمعہ دعا کران کران دمو یہ چھ پرون زمان 10 وری پات 20 وری پات گچو ورین اوس نک اولاد آسان کہ 10 وری اوس یمن اولاد 15 وری اوس یمن اولاد مگر اجک مصیبت نہ کہ یس ایجوکیٹڈ دور چھ پنس پانس ونا بچس انٹلیکٹ ول دانا پرمت لکھم دین دا میں نے یہ سمجھی یہ کو دین داری چھ ترین وری چھ نہ سید امی سنو طلاق دیت پتہ مول کرس بے شای پتہ اوس نہ وری اس بے کین طلاق دیوس بچن ایو نہ یس یہ آیت چھنا اس وَإِذَا الْمَوْءُودَةُ سُئِلَتْ بِأَيِّ ذَنْبٍ قُتِلَتْ لَکچن بچین کر سوال حضرت اللہ قیامت کے دو دپی ونی تو کیا دت دریا وس وٹ تو کیا کر ہو قتل تو کیا بر ہو قبر یمن کر سوال یم کے دینس جواب یم دینس جواب رب ساس پتا مگر رب چھ تم سات کیا ونان یت پن زبان مز ون بد دکھ یمن جگر چھنان یم سات یت اپیسوڈ چھ گس رب شن یم چیز پسند من دینا یہ کور پوز ون دیو ایمی چھ مالی غریب آسس مول پت کریس یہ یت تت کریس خاندر صبحس ایس باپس ون کیا کری مول چھ دبن بہ کیا کر مے چھن کہین کنا با ون کیا کر کود گسی کور پوزاز ونجو مسلمانو تواز مز گچو تمن کن یم سوشل میڈیا اس پر چھ صرف کار لوگ مت فساد بناون خبر تم کت اشارس پر چھ نچان تم چھ صرف یی ونا ہم اس پتی ون نماز اور مے چھ تو یور مے چھ مشن تران فکر تمن کہ دلیل پکی تو یوتیو اصلس تمیری ماشرا اس کت چھ سون سماج کت چھ ونکس چنی چھن پنن خاندارین خاندارین چنی چنی بونو تا اک پنی کلچر چ مثال اک اگر کس ترین چی اس کون سات چ سونی سماج اس مز یم چیز تلاب نیم ترن وے چتراون مولس بون چ سس تراون تری چ روزان الگ الگ یا چور اسن یا پانچ اسن یا زاسن دون مچ روزان الگ مول چ روزان ونی وی مول کس ست روزان پتوس خاندارین خاندارنس چھز روزان یہ خاندارین اگر امس اک نچ ون ولا روزی موجے مینس سکے چھس دپان
بروز پنس خاندس نش هي هي يچ سيرا سرپوش سشک انسي داو نامن داري اوس وات چگي زوري بچاوي ني کي افسوسك مقام چ الله کي قسم يچن يت يودي کي يوا کا يكاج ون مي از ريپيت کاج كورم كاميرا هس بوت كين واريان جاين چ امام لگسان دري وري چ اسن گميت خاندر ستر وري چ اسن پريشان چ کي کور اسن كرم چ کي چين ام چا پانستا يا رب منن يخلق ما يشاء باجي دن چمتا كارد مستت چتايم پن کوس کم ساتانن کات سنس مزانن کچ بجانن چمتا چکاج کرتن ي پريشان ت داون چن دريا وس وٹ ات قتلس متلق پرچي الله تعالى سي ي کوتي مٹي اصلس وتي نيس سون بچس خران گس يم گئ رشتہ دار يمن سيتس ريليشن چ دوہرا يم چن اسن سلامت اس کے مسجد مزونن السلام عليكم ورحمه الله يم دوکج دیوا يد گئ گار مسلم نم گئ رشتہ تو بچو سانن سلفن کردار عبد الله ابن مبارک رحمت الله علیہ تمس لری اوس بسان اخ يهودي يهودي گار مسلم غير مسلم اش مكان كن وچو سلامتي الله غير مسلم اش مكان كن امساو خریدار دبنس زساس دينار دي زساس مگر اسمن شي يم هاي فاي مكان چ تمن چون ساس دينار علاو قيمت كين ساس دينار چ ساري قيمت لوا ام دبت سوند مي يته چان کھوت اصل مكان چ همس يمس تمي ساري کرن قيمت اكو ساس دينار سكيت كن چك ونان زس زساس دينار بيوز غير مسلم مسلمانو دانا تھے جو یوز گور مسلم دبنس یت چھے پتہ بکیا چھ سی اکساس دینار ڈبل کرا قیمت دبنس کیا ننس می چھ ہمسائے عبد اللہ ابن مبارک عبد اللہ ابن مبارک اس مسلمان گور مسلم اس پنے پراپرٹی دوگن قیمت ونن او موجوب اس لری چھ ہمسائے اللہ اس لری چھ مسلمان ہمسائے پتوس یہ جی پراپرٹی دوگن قیمت گسن دوگن تبے فرمو محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم کیا شوب تہندس ایمانس کہن شوب چھس کہن شوب چھس نہ یم سند ہمسائے امس نش بد امنی ہند شکار اس تم سندس ایمانس کو نفی محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم کہن چھکن مومن کہن چھکن مومن اگے ونن مسلمان ہمسائے شوش ازادی نہ یہ کڑ جو ذہن مس اتے یوس ہمسایا سی سو اگر تم ستھوتن بد امنی منز تم سیت کروت برو سلوک نبیان فرمونے چونس ایمان رت والله لا یومن والله لا یومن والله لا یومن ہرنی چاس منز گس یم کتے مول نہ سلامتی اس مسجد منز ونان السلام علیکم تعمیر معاشرہ معاشرہ چھ کرن تعمیر یکت کن گچ معاشرہ چھ تعمیر کرن یکت کن گچ اور پتم جمعہ اوس سارز کرن تی کر ریپیٹ سرو جمعہ ڈلکو وچھ مسجد کہ مسے چھ گون فرماون چھ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرموک صلاۃ فی مسجدی ہاسا یلی یم الفاظ امی ایوس نہ فرمو پایگو تمی مطلب گو تیلی چھ اسمن مسجد نبوی نشی محمد الرسول اللہ فرموک یم مسجد ہنز نماز اخ نماز اخ نماز خیر من الف صلاۃ فی ما سواہ الا المسجد الحرام فرموک اخساس نمازن ہن ثواب چھ اگر بی کوئی مسجد مز پریو مسجد حرام بغیر میانی مسجد مز چھ اخ ساس نماز ہن ثواب یم عمر حساسن گسان حج حساسن گسان تم پرن اخ نماز کتھ مز مسجد نبوی مز اگر تم ساس لٹ سوئی نماز پرن گاری مز کی ہواتن نہ تت ثوابس خوش قسمت کیا چھ تم یوت چھ اجر مسجد اندر کین تت وارت ہجا میا کن 100% توجہ می کی چھ نقطہ ونن مگر یلی معاشرچ مسجد نبر کین کر کتھ نبی رحمت صلی اللہ علیہ وسلم ویس مسلمان یت پٹ کری سفر کوتا گسس خرچ مدینہ منورہ واتنس ان پتوا دی مدینہ منورہ پتہ چھ مسجد نبوی مس اللہ پتہ چھ جی کہ نبی او فرمو اخساس نماز ہن ثواب چھ پتہ لگی تمی ائی نماز اللہ پتہ چھ ماہ رمضان تی کوتا کس اجر گئی اگو یت پٹ سفر پونس وچو یہ چھ رت سفر اس پونس لگان چھ نہ عمرہ کرنی گچ پتہ یل مدینہ و رت سفر
جو رتسي مز پکان اجرسي مز مسجد مز ووت نماز اكسا ثواب پت يل ماه رمضان تي اس پت اسي بي اكبر پت وات احتکاف پت اسي ات پور ريتا سيدا پن بيه ما احتکاف سو كات مز مسجد نبوي مسجد نبي اي كيت از مسلمان گچ اسو اي كيت گچ اسو مگر وچو کیا چو دی ونتا میرے معاشرہ خاطر محمد الرسول اللہ مسیج اللہ کی قسم رونا آتا ہے والله وچو کیا فرما ولا ان امشي مع اخ في حاجه احب الي من ان اعتكف في مسجد هذا يعني مسجد المدينه دبك اگر نماز مسجد نبر كاين مسجد نبر كاين دراوك اعتكاف كروت ريتس مسجد نبي مس نماز تي پاريت الله ماه رمضان اوس عظيم كيا چ اگر بي شخص نبر كاين مصيبت كور كانس شخص دور يم سي خود چ بيت يا ين شسو بوانن كه مي كريو تي اعتراض يا شو فرماون مول محمد الرسول الله يم شخصن مسجد نبر كن تعمير معاشره خاطر ام كور كاشوند مصيبه دور كا كورن پريشاني مز امس گو پريشاني دور كرن خاطر سوت نبيو فرمو سوي چو بهتر تند كون يوس اعتكاف شريعت از بيت نبي سج مسجد مز من كديو ام حديث مز كديو نقطه مسجد نبوي مس اعتكاف ريتس نماز يس نبر كن حاج مصيبت كنج دور كرن سويد گسان نبي كس ديوان سرٹيفيكيت بهتري هيز بهتري هيز خوم سن خوت چ بهتر کوس الله ربنا تقبل منا انك انت السميع العليم واخر دعوانا الحمد لله رب العالمين بارك الله لنا ولكم.